स्पीकर वाला कौन कितने तू क्यों खड़ा है तू तो भाई साया को मंजूर है आज दूसरी यार है हुसैन अकबर दी बर्छी चुम के शबीर एक वैन की तय मेरा पुत्र तो आपको सुनवाद है मैं कोई तकलीफ मैं आया सिर्फ मोमना को दुआ पिंड दिखा ये बुजुर्गों की धरती मैं दूसरा चांद की मजलिस पढ़ी वाल 7-8 जाड़े थी गए मैं को नहीं पढ़ी हूँ इम्तियाज आ गए भाई हाजिरी देवनी है मैं को पुत्रा के अब्बा मैं कोई कल्लू साहब दा उनका रूह मौजूद हो सी एक वैन तू च पढ़ एक मैं पढ़ना दूजा महसूस न कराए मैं जिन्हें जब मजलसी थे ना पहुँच सका तो आइंदा ही मैं सिंध के लोग गए बैठे हो सन मैं सिंध की कोई मजलिस न पढ़ सा क्योंकि मैं को सिंध का सफ़र नहीं थी था मैं मियाली मुजफ्फरगढ़ जंग ई एरिए दे विच तुसा दुआ चकी थी तुसा उन्दे मुरीद ही वे जे मुर्दे को जिंदा किता है भिड़ा को जो चाहिए वेंदी भेण ते आलिया आखे अकबर दा वास्ता ही इको भिड़ा जिंदा कर अगर वो जिंदा कर सकदन तो साकू शिफा मिल सकती है पुत्र दी बर्छी चुम के हुसैन की जरा वैन किता है कि भला कल्लू साहब पढ़ दे होंदे हैं ये मेरे पुत्र को ये वैन च सुनो ही कमाई से सुनो शाबाश मैंने बचड़ा शाबाश ठीक बुढ़ड़ा पे हुए जवान पुत्र दी लाश ते औखा आया है पियो एक वैन की ता इजाजत होवे ता सुनवावा रो रो के पै फरमेन पियो आया मिलाण दे कीते उठी बाबे को गाल ला वो मेरा सोना बचड़ा मैला खवारी आखा ओ मातमिया बुढ़ड़ा पियो ही जवान पुत्र ही पियो लाश ते आया है रो के पै फरमेन पियो आया मिलाड़ दे कीते उठे बाबे को गाल ला वो मेरा सोना बचड़ा वतन ते बह के बेवतना करो माड़ा ला हुसैन रुन्ना हुसैन तेरो के पै पर मैंने सुनिए जालिमा बरछी मारी उठे प्यो को जखा माँ चुमा वो मेरा सोना बचड़ा मातमियो अकबर हुसैन दा सोना पुत्र ही जवान पुत्र ही हुसैन दी आवाज पियां दी वक्त नमाज दा वण वाली उठे प्यो को गा सुना वो मेरा सोना बचड़ा मातमियो जितना बहादुर जवान होवे जेड़े वेले दुख वेड़ वने नो वेले मां याद आंदी है बोल मेरे नाल मां याद आंदी है अकबर दी आवाज पई आंदी है बाबा बचदा तना मैं कुमा मिला अकबर आखे मैं कुमा मिला हुसैन बैठे ते वाला उठे ते रो के पे पर मैंने कीवे ते को खैमे नेवा मार वैसी
دی وین او ماتمیو آوکھے تے باویں سوکے حسین اکبر دی لاج خیمے گینائن او ماتمیو ساریاں بیبیاں بیٹھیاں حقل یہ لاج چھوڑو حسین دی ٹھائک بی بی چندی چادر ڈھلی ہوئی ہے کہو نے اصغر دی ماں ہے اصغر کو ہتھا تے چاہی وندی ہے آکے اصغر کو اکبر دے سینے تے سمائے تے رو رو کے پیا دیے تینے پھل پر چیتا آج مل پوندا میڈا ہودا پتر جوانے ایک ہے بیمار یا صاحب الزمان ادرکنی یا صاحب الزمان ادرکنی کربلا دے میدان ایک ہوکا ملے جائیں لٹنا لٹ گنو عباس لہ گئے شاباش یہ میرے وطن دے لوگ بیٹھے ہو سارے شاباش حیاتی ہوئی حیاتی ہوئی جوانی راجمان کربلا دے میدان میں جڑے 5-6 منٹ مجلس پڑھنی ہے وہ میں مجلس پڑھنی ہے ملک صاحب قیصر شاہ مختار شاہ اجازت ہے کربلا دے میدان ہوکا ملے جائیں لٹنا ہے لٹ گنو عباس زین تو لہ گئے شاباش جی جیو بلوچا کیرا بندے جرا آگو بہن بیٹھا تے میں جے کو نہ جان دوں جیتے عباس دا علم لے دی رہی ہے مستوراں کو آگے گھبراؤ نہیں اجڑ میرا عباس کھڑا ہے میرا عباس زندہ ہے جڑے عباس دا علم ڈھلنا 120 مزدور دی چادر ڈھلی ہے 85 یتیم دے ہتھوں خالی جا نہیں کئی بندے شرما دے بیٹھے کئی ایک بیٹھے چیرو کربلا تو وڈی گرمی نہیں یہ میں دوئے ہاتھ ممبر ترقی کرنا سیدہ نے بچہ کو اتنی پیاس ہے منہ کھلے ہوئے ہیں خالی جام ہاتھ چاہیں ایک بیدے منہ دو دے دے ہیں لیکن پیاس دی وجہ تو بول نہیں سکتے شاباش جیو جیو میں نے پھرا دا بچڑا بڑھتا پہنیا لگتا زین تو آسرا اللہ راسیاں دا گیا یکدم بدل محال تے جڑے لوگ عباس دے ڈر تو چپ ہیں یا کول خیام شاباش رومانالا تائی کمر کو نپ کے پیو اکبر دا تے ودا کے حالے حالے اد دیکھ عباس میری پگ لے گئی تے جا بھینی وال چکول جی ہاتھ نمان سید میرے کی دعا کرے سے بابے سخاوت شاہ دے درجات بلندوں میں تیرے بابے دے درجات بلندوں میں امتیاز شاہ دے برا دے درجات بلندوں میں مولا قرآن لاوے انہوں رومنے تو سر چاہ کے میں دو دیکھیں انہوں غازی لکھا انہوں شمر کمینے کی دفاج اپنی وچیلانے ان سکھا لاسی ہائے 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 اے برکا زینب دائی دا لہ گیا ہے نگرانے شاباش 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 ان جتھے ہی کھنا ہے زندگی دا کوئی پتہ نہیں میری ہر چہرے تے نگاہ ہے میں پنن آیا میں ذاکری کھوان آیا جی ہاتھ نہ بان
میں تیری جتی دے نوکر ہاں میرا استاد اتھائی بند پڑھ دا قدردانہ انہوں غازی نہیں لتا انہوں آلیہ دی چادر ڈھلی آلیہ دی چادر نہیں ڈھلی حسین جھڑائے بی بی اجے کیوں واگ ضعیفہ چانوی رونت جھک جھک یاد آئے ٹردہ شاہ فرمایا میری امت جائی میرا ٹوٹ گئے زور کمر دا جی میرے تریے بچڑے ماریے میرے روگے کیوں شاباش ہوتا تھا جی ہاں میرا دھیاں میرا کی دعائی کرے تو تے وین کر کے رو کیوں آگ ضعیفہ چانوی روڑتے جھک جھک یاد ٹردہ شاہ فرمایا میری امد جائی میرا ٹوٹ گئے زور کمر دا سیدہ آدھے میرے تریے بچڑے ماری ویندے ایک ویری عباس نمبر میرا غازی لگے کھوڑے تو تیرا کون بڑے تھی پردہ جی کیسر شاہ زندگی دا کوئی پتہ نہیں تُسا رو پائے ہو میں ٹھیک تھی گیا تو رو پائے میں ٹھیک تھی گیا بی بی دی میں گچھڑی دیتی آدھی ہاں ویندہ تا پائنے کہنے گچھڑی کی دیوان آدھے گچھڑی کیا ہے بی بی آدھے میں موسن پیو دی موسن تھیا میری پوری کر منشا جا ساتھ لگئے زارن غازی دے انہیں کچھ احسان لہات سلاد دائی لٹی جو سور یا بنا تجڑی جی دلا جا میں اپنی چادر دے دیا تے عباس دا کفن جی میرا بچڑا میرے کو ہاتھ نہ بان ہوں جتھے کھڑا ہیں تے کو جلوس دی انتظار ہے ملک نواز تو میرا سکا بھیرا ہے لکھا دی تعداد تے مجمع بھیرا دی جھول چ مر گئے شاباش جی ہاتھ نہ بدو ہاتھ نہ بدو مختار شاہ تیرے بھیرا آئی اجانتی تو روندہ بدھائیں لیکن بھیرا دی جھول چ مر گئے تین بھیرا دا میت ریٹھے لیکن مردے ویلے نہ ہو سے حسین دی قسم ہے حسین اکھی دے جیڑے ویلے آت بھیرا دی جھول چ مر گئے او میرے بھیرا دا پتر تو میں ہر کو جاننا اللہ جانے جو کیشے چمدہ بیٹھے او چم ویر دی مس شابیری اکھے تیری موت نے کمار نوا چھوڑی ایک تو ہمیں غم خار مدا آج تبھی سنگات مکا شاباش حیاتی ہو جی حیاتی ہوئی کیسا چاہ سیدہ دبوں آنکھا ویڑے شاٹوریا ویر کو گل لاکے خال ویر دمشا کیا لوں جاکے ودہ جھڑ دے سی یاد جا جاتے پگ سرد غصے شاباش رومان آلا علی دی دی رنگ لاوی وطن تے بے کے بے وطنہ کو رومان آلا مولا دی قسم کی پیچھا توارے کئی بندین
جڑے غیر ملک ہو سن کہیں بھین دا جو غیر ملک بھیرا مرے بھین آدھے اتھا دفن نہ کرائے ای کوئی چھائیں کی دیا ہوئے میں کو پے کے قبرستان دفن کرے ہر جمعرات ویسا اندہ قبر تے دیا مر ویسے برداشت نہ کرے سے خیمے نے چوبہ پکڑ کے سین وین کی تھے بی بی آجیتا دی وطن دلا شکو جامعہ نالے حسن دے کبا بڑا شاہباز واہ کی فیصلہ ہے موضوع نہیں یہ موضوع نہیں تے رو دیتے میں کو میں دسنے نہیں خان صاحب تو بلوچ ہے تو دور تو مکانڈے ونائے بیٹھ تو میرے کو ہاتھ ہی نہ بان اور امتیاز سا جتھا ودائے میں نے آکی دعا کرے سے اوہ نہیں میں چاہی ودائے مولد مدہ خان ملک نواز لاش نہیں چاہی ودائے عباس دے ٹکڑے چاہی ودائے ہائے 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 لاش نہیں چاہی ودائے ٹکڑے چاہی ودائے ہاں بلوچا ہر ٹکڑے چاہی جے میں نہیں لڑنی ہوا وہ جگ کر بلدی میں کو کیوں جرنیل بنائی وقت شمر میں مسائبی ذاکرہ میں مسائبی ذاکرہ الحمدللہ الحمدللہ جی ہاتھ کیوں بندہ ہے سید تیرے کتے باندھ پیا پڑھدا اور کیسر شاہ جڑے والے غازی لتھا ہے ان والے 120 مستور خیمے دے بوئے تے آ گئی تے ان والے سینی چیڑا وین کی تھے بی بی آدھیا جائیں فاج دمر اور جرنیل ونجے تھی وین ختم لڑایا منکر فرات جو حقلا مار تے عباس دیاں